بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، اسلام آباد مان صدر آصف علي زرداري سان پيمرا جي چيئرمين ملاقات ڪئي آهي. پيمرا چيئرمين صدر آصف علي زرداري کي 2021 کان 23 جي رپورٽ پيش ڪئي آهي، حقيقتن جي جاچ پڙتال ۽ معلومات جي تصديق جي ڪلچر کي هٿي ڏيڻي پوندي، صدر جو چوڻ آهي ميڊيا معاشري ۾ رواداري، اتحاد ۽ اخلاقي قدرن کي هٿي ڏيڻ ۾ ڪردار ادا ڪري، آصف علي زرداري جو اهڙو چوڻ آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين اسلام آباد کان صدر آصف علي زرداري سان پيمرا چيئرمين محمد سليم جي ملاقات ٿي آهي، اوهان کي آگاهي ڏئي رهيا آهيون پيمرا چيئرمين صدر آصف علي زرداري کي 2021 کان 23 جي رپورٽ پيش ڪئي. حقيقتن جي جاچ پڙتال ۽ معلومات جي تصديق جي ڪلچر کي هٿي وٺرائڻ جي ضرورت آهي، صدر مملڪت جو چوڻ آهي ته ميڊيا معاشري ۾ رواداري، اتحاد ۽ اخلاقي قدرن کي هٿي ڏيڻ ۾ ڪردار ادا ڪري. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين اسلام آباد مان صدر آصف علي زرداري سان پيمرا جي چيئرمين محمد سليم ملاقات ڪئي، پيمرا چيئرمين صدر آصف علي زرداري کي 21 کان 2023 جي رپورٽ پيش ڪئي آهي، صدر آصف علي زرداري جو چوڻ آهي ته حقيقتن جي جاچ ۽ معلومات جي تصديق جي ڪلچر کي هٿي ڏيڻي پوندي. اهم خبر آهي، ميڊيا معاشري ۾ رواداري، اتحاد ۽ اخلاقي قدرن کي هٿي ڏيڻ ۾ ڪردار ادا ڪري، آصف علي زرداري جو اهڙو چوڻ آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين اسلام آباد کان صدر آصف علي زرداري سان پيمرا چيئرمين محمد سليم جي ملاقات ٿي آهي، پيمرا چيئرمين صدر آصف علي زرداري کي 2021 کان 23 جي رپورٽ پيش ڪئي، حقيقتن جي جاچ پڙتال ۽ معلومات جي تصديق جي ڪلچر کي هٿي ڏيڻي پوندي، صدر جو چوڻ آهي.